عظم الله لك الأجر بولدك عبد الله، ما سألتك عن عبد الله. قال لها عظم الله لك الأجر بولدك العباس. أيوة عباس. انهضمها أنه إذا العباس انقتل يعني الحسين صاير شيء خلاص. ها يقول فسقط الولد الشايلته سقط على الأرض. قال لها عظم الله لك الأجر بالحسين بن علي. يقول هنا صكت رأسها بحجارة، أخذت حجارة وضربت رأسها بذلك الحجارة ونادت، أريدك تصيح وياي على أم البنين، نادت أيوة ولدا وحسينا. الله شلون وفاء؟ فاطمة الزهرة تريد تجاوب هذا الوفاء، الزهراء تريد تأدي هذا الوفاء، زينب تقول ليلة 11 رحت أشوف أنا أخوي أبو فاضل أبكي عليه، شفت امرأة جالسة قلت لها أمة الله من تكوني؟ فهذا أخي العباس. قالت أنا أمك يا زينب يا حزين، جيت أبكي على حامل ضعينه، جيت أغدى قبل بجبينه، يا ولن شفت السهم نابت بعينه، يا ولن شفت السهم نابت. يا الله يا بعينه. بعد شنو شفت يا فاطمة؟ راسك فين جسم الصيد، جسمك دامع الغبرة، يا الولد يا يما، جسمك دامع الغبرة، أنا أمك يا بعد أمك، وين اليمنى واليسر؟ ايش جابك من المدينة يا أم البنين؟ أنت أمي جيت من المدينة؟ يقول لها أمي البنين أنت، تقول له أمك الزهرة، تقول له أمك الزهرة. يلا يرجع عدد المصائب. يقول